رپورٽر، محبوب علي چانڊيو، اسلام يا جمهوريت، پاڪستان جي وزيراعظم پي ٽي آء جي بهادر ليڊر محترم جناب عمران خان صاحب جي حڪم تي اڄ قمبر ۾ پي ٽي آء ضلع قمبر شهدادڪوٽ طرفان ضلع صدر سردار محمد علي خان هڪڙو، ليبر ونگ صدر سکر ريجن جي اڳواڻ غلام حيدر هڪڙو، ويلفيئر ونگ ضلع صدر نثار احمد ڏيپر، يوٿ ونگ ضلع صدر سيد شعيب احمد شاهه راشدي، انفارميشن سيڪريٽري صدام حسين گوپانگ، دين محمد چانڊيو ۽ سٽي قمبر صدر رئيس عبدالڪريم خان گوپانگ، مشتاق سرور، سيد عبدالهادي شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ هڪڙا هائوس کان سوين پي ٽي I tigers جي اڳواڻي ۾ هٿن ۾ پلي ڪارڊ ۽ جهنڊا کڻي اسرائيل ملڪ جي خلاف ۽ فلسطين جي حمايت ۾ ريلي ڪڍي قمبر پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو ويو ۽ مطالبو ڪيو ته اقوام متحده ۽ دنيا جا عالمي ادارا نوٽيس وٺي اسرائيل ملڪ تي پابندي هنئي وڃي. ان موقعي تي پي ٽي آء اڳواڻ رب رکيو اوڍاڻو، استاد منظور تنيو، اعجاز شيخ، نصرالله مگسي، ايڊووڪيٽ ماجد خاصخيلي، علي زيب گوپانگ، عبدالمجيد خاصخيلي، عرفان گوپانگ، ربنواز خاصخيلي، زوهيب هڪڙو ۽ ٻيا سوين ٽائيگر موجود هيا.